Balyozxana Amerîkî li Tirkiye huşdariyê ji êrîşan li dijî armancên biyanî dide. Xwepêşandan li dijî reftarê tundê polîsên Amerîka li çend bajaran berdewam in. Û êrîşeka bi dronan li ser komalên ser bi Îranê ve li ser sinûrê nêvbera Sûriya û Iraqê tê kirin. Dem baş bi xêr hatin bernameya Kurd Connection ya îro duşembê ji dengê Amerîka li Washington. Ez Dexîl Şemo hêviya demên xweş ji we re dixwazim. Îro duşemê balozxana Amerîkî li Tirkiyeyê hişdarî da Amerîkiyan derbarê îmkana êrîşan li dijî kenîse, kenîşteyên cihûyan û nûneratiyên diplomatîkên biyaniyan li Îstanbulê. Ev daxuyaniya duem a roja di çar rojan de ye piştî bûyera şewitandina Quranê li Ewropa. Balyozxana Amerîkî di hişdariya nû ya ewlehiyê de dibêje ku renge êrîşên tolehildanê yên nêzîk ji aliyê têroristan ve werin encamdan li deverên ku welatiyên rojavayî seredana wan dikin bi taybetî jî li taxên Beyoglu, Galata, Taksîm û Îstîqlalê. Daxuyanî dîsa dibêje ku karbidestên Tirkiyê lêkolînê li ser van îdiayan yan li ser van peyaman dikin. Roja Ênî jî çend balyozxanên biyanî li Enqerê di nav wan de ya Amerîka, Elmanya, Fransa û Îtalya huşdariyên ewlehiyê dan li ser êrîşên tolehildanê li dijî perestgehan piştî bûyera Bûyerên çenda cuda ku tê de pirtûka pîroz a misilmanan li Swêdê, li Holland û Danîmarkê hatî şewitandin. Tirkiya jî huşdariya huşdarî daye welatiyên xwe da ku haydar bin ji hestên dijî îslamê, biyaniyan û nijadperestiyê li Amerîka û welatên Ewropî jî. Xwepêşandan li çendîn bajarên Amerîka derketin dîsan piştî weşana vîdyoya polîsan a lêdana kujek a Têrî Tyree Nicholas ji hêla pênc polîsên bajarê Memphis ve li wîlayeta Tennessee şevî dî li Memphis xwepêşander dîsan derketin kolanan. Wêne bîranînek nexweş û dûbarekirina hewlên pêşgirtinê li tundûtîjiya polîsan li bîra xelkê Amerîkî dîne. Berî nêzîkî 32 salan lêdana hovane ya Rodney King ji hêla polîsê Los Angeles ve bû sedemê banga reforman di rêveberiya polîsan de li Amerîka. Dîmenên bi vî rengî yên hovane dûbare dibin û data xuya dikin ku polîs ji sala 2020 ê were rojane sê kesan dikujin. Ew pênc polîsên bi lêdana bi lêdana wan Tyree Nichols li heftî vê mehê mirî ji kar hatine der êxistin û niha rastî tawanên kuştinê dibin. Serok Joe Biden bi malbata Nichols re axiftiye û sozên reforman di karê polîsan de dane. Wezaretî Dadî Amerîka lêkolînewe li ser xirab mamelekirdin legel belgename nihîniyekان dekatin li layen herdû Serok Joe Biden û Donald Trump serokî pêşûyî Amerîka. Em miştûmira pisyarî li ser ewe dirust dekatin ke boçî ewinde zanyarî hikûmet nihênîn û çon debêt biyanparêzin. لە مۆزەخانەی سیخوڕی نێودەوڵەتی لە واشینگتۆن، هاووڵاتیانی ئاسایی لە نزیکەوە سەیری کۆپی بەڵگەنامە نەهێنییەکان دەکەن. مێژوونووس ئەندرۆ هەمێند ڕوونی دەکاتەوە کە نیشانەکانی سەر بەڵگەکان وەک زۆر نەهێنی و نەهێنی ئاماژە بە ئاستی ئەو زیانانە دەکەن کە ئەگەر بێت و بەڵگەکان بکەوێتە ژێر دەستێکی نەشیاو، زیانەکان تا چەند گەورە دەبن. زانیارییەکان دەکرێت پەیوەندییان بە ئۆپراسیۆنێکی نهێنییەوە هەبێت یان دەتوانێت زانیاری بێت لەسەر سیاسەتی دەرەوە یان جێگیرکردنی سوپای ئەمریکا. بە گشتی زانیارییەکان هەمیشە پەیوەندییان بە ئاسایشی نیشتیمانییەوە هەیە. هەمن دەڵێ لە ئەمریکا 18 دەزگای هەواڵگری جیاواز بەرپرسیارن لە کۆکردنەوە و شیکردنەوە و دابەشکردنی ئەو بەڵگانە. ئەو دەشڵێ بەڵام خەڵکێکی زۆر کەم دەتوانن دەستیان بە بەڵگە زۆر نەهێنییەکان بگات و ئەوانەش کە دەستیان دەگا دەبێ بەڵگەکان لە سکیف سەڵبگرن کە کورتکراوەی ناوەندی پاراستنی بەڵگە هەستیارەکانە. تۆ ئەوە لەسەر مێزی ئۆفیسەکەت ناکەیت، بەڵکو دەچیتە ناو ناوەندی پاراستنی بەڵگەکان کە جێگایەکە خەڵک ناتوانن گوێی لێ بگرن. ئەمەش واتە ئەو جێگایەی کە هەموو جۆرەکانی پاراستن و ئاسایشی تێدایە. دەنگی ئەمریکا داوای لە چەند دەزگایەکی حکومی کردووە کە نیشانی بدەن چۆن سکیفەکان بۆ پاراستنی زانیارییە نهێنییەکان بەکاردەهێنن، بەڵام ڕایانگەیاندووە کە سیاسەتەکانیان قەدەخەیان دەکات لەوەی ئەو شتانە بخەنە بەردەم ڕای گشتییەوە. بەڵام بەڵگە نهێنییەکان هەمیشە لە جێگای فەرمی و زۆر پارێزراوی خۆیاندا نامێننەوە. لە ڕاستیدا داواکارانی گشتی سەربەخۆ لە ئیستادا لێکۆڵینەوە لەوە دەکەن کە بۆچی سەرۆک جۆ بایدن و دانۆڵد ترامپ سەرۆکی پێشوو بەڵگە هەستیارەکانیان بەبێ موڵەتی پێویست لای خۆیان هێشتووەتەوە. مایکڵ ئەڤێنس، شرۆفەکاری باڵا لە ئەرشیفی ئاسایشی نیشتمانی ناحکومی دەڵێ، ئەوەی ڕووی داوە، پێویستیی باشترکردنی سیستمەکانی بەڕێوبردنی بەڵگەنامە نەهێنییەکانمان زیاتر بۆ دەردەخات. پێویستە بنکەیەکی زانیاری یان داتابەیس هەبێت کە هەموو ناونیشان و بەروارەکان، هێڵی بابەت و دروستکەرەکەی و هەموو ئەو شتانەی کە پێویستە لەخۆ بگرێت و بەو شێوەیەش بەڵگەکان ون نابن یان ئەگەری ونبوون و گواستنەوەیان زۆر کەمتر دەبێتەوە. لە هەمان کاتیشدا ئەڤێنس بانگەشە بۆ شەفافیەتێکی زیاتر دەکا. حکومەت پارە و کاتێکی زۆر تەرخان دەکات بۆ بە نهێنی هێشتنەوەی هەندێک شت کە پێویست ناکات بە نهێنی بمێننەوە. دەستڕاگەیشتن بەو تۆمەرانەی کە لەسەر پارەی گشتی دەپارێزرێن یەکێکە لە ڕێوشوێنە بنەڕەتییەکانی چاودێریی حکوومەت. هەندێ هەوڵ لەم ڕووەوە دراوە. لە ساڵی 2009 دا باراک ئۆباما سەرۆکی پێشووی ئەمریکا فەرمانێکی واژۆ کرد بۆ کەمکردنەوەی زیادەڕەوی لە پۆڵێنکردنی بەڵگەنامەکاندا. لە سەردەمی سەرۆک بایدنیشدا بەڵگەنامەکانی لێکۆڵینەوە سەبارەت بە هێرشە تێرۆریستییەکانی یازدەی سپتامبر لە حاڵەتی نەهێنی هاتنە دەرەوە و ئاشکرا کران. ئەڤنز دەڵێ بەڵام هێشتا کێشەکان بۆ باشترکردن و خێراکردنی پرۆسەی ئاشکراکردنی بەڵگەکان زۆری ماون کە بە بڕوای ئەو ئەگەر بە دروستی ئەنجام بدرێن وڵات پارێزراوتر دەبێت. بۆ ڤێرۆنیکا باڵدراز ئیگڵیسیاس، بەفراوی نوری، دەنگی ئەمریکا، واشینگتۆن. بۆ شیکردنەوەی زیاتری ئەم دوو پێشهات و ڕووداوانەی گرنگ لە ئەمریکا، کوشتنی بە دەستی پۆلیس و دۆزینەوەی داکیومێنتی نهێنی حکومەت لە ماڵی سەرۆک و کاربەدەستانی ئەمریکا، میوانداری داکتەر سەلاحەدین ئەحمەد پرفسۆر لە یۆنیان کۆڵج لە شاری نیویۆرک دەکەین. بەیانی باش داکتەر سەلاحەدین، یانی حەزم دەکرد پێشتر باسی ئەو ڕووداوەی کە لە مەمفس لە هەفتەی ڕابردوو لە چەند ڕۆژی ڕابردووە ڤیدیۆکان بڵاو بوونەوە کە سەرەتای مانگی یەک بوو ڕووداوەکە بوو بەڵام بوو بەهۆی ئەوەی کە ناڕەزایەتیکی زۆر توند و گەورە لە ئەمریکا پەیدا بێ دیسان و چەندین جارە ئەو شێوە شتانە دەبینین کە یەکێک بە دەستی پۆلیس بکوژرێ بەڵام ئەم جارە زۆر جیاواز بوو پێنج پۆلیس پێکەوە لە گەنجێک دەدەن و لەسەر شتێک بوو کە تاوانێکی گەورە نەبووە. پرسیارەکە لەوەدایە دەیان ساڵە باس لە ڕیفۆرم دەکرێت لە ئەمریکا لە سیستەمی پۆلیس و بەڕێوبەرایەتەکانی پۆلیسدا تۆ بڵێی ڕووداوی مەمفس ی هەفتەی ڕابردوو کە ئاشکرا بوو ببێ بە هۆی بەپەلەخستنی داواکاری ڕیفۆرم لە ناو پۆلیسدا؟ بەڵێ بەیانی باش کاک دەخیر زۆر سوپاس. ڕاستی ئەوەی کە ئەوەی ئەم جارە ڕوویدا دیسانەوە لەو باوەڕەم ئەبێتە هۆی ئەوەی کە هەندێ ڕیفۆرمی تر ڕوو بدات و هەندێ ڕیفۆرم کە بەڕێوە بوون زیاتر پەلەیان تیا بکرێت و شاری مەمفس بۆ خۆی یەکێ لەو شوێنانەیە کە لە پێشەنگی هەندێک لە لە کارە و بەرنامە چاکسازییەکانایە، بەڵام ئەم جارە ئەمەی کە ئێستا بینیمان ئەوەی کە باست کرد ئەو کردەوە زۆر توندوتیژانەی کە دژی تایری نیکڵس کرا لەلایەن ژمارەیەکی زۆر ڕاستی بەتایبەتی ئەو پێنجەی کە دەرکراون و چارجی کوشتنی بە ئانقەستی پلەی دووەمیان لەسەرە. ئەم ئەم جارە یانی ئەم ئەم مەسەلەیە زۆر توندوتیژ بووە و قەزیەکە زۆر زیاتر زەق ئەکاتەوە. بەڵام یەک شت کە جیاوازیەکی گەورەیە بوو ئەوە بوو کە ئەم جارە لەلایەن دەسەڵاتی پۆلیسەوە ڕای گشتی ئەمریکییەکان بە جۆرێک ساز کرا، ئامادە کرا بۆ بۆ ئەو ئەو سەدمەی کە بڕێوە بوو. لەبەرئەوە کاریگەری سەدمەکە لە ڕاستیا کەمتر بوو لەوەی کە چاوەڕ بە ڕەی من کە چاوەڕوانەکرا. ئەمەی ئەم جارە. وەکو کاردانەوەی بۆ نموونە مەبەست ئەوەیە کاردانەوە لە کوشتنی جۆرج فلۆید لە ساڵی 2000 و پێش ساڵ و چەندێک بوو زیاتر بوو گەورەتر بوو لەمە ئەم جارە ئەمە یەک دوای ئەوە ئەو پۆلیسانە کە ئەوەی گوتمان جۆرج فلۆید پۆلیسێکی سپی بوو و بە نەژاد پەرستی تاوانبار دەکرا و شێوێکی ناشرین ڕەفتاری لەگەڵکرا تا ئەوە بوو بەهۆی ئەوەی مردنی بەڵام ئەمە پێنج پۆلیسی ڕەشن. لە گەنجێکی ڕەش ئەدەن. بەڵێ لەگەڵ ئەوەیا کە ئەوە زۆر ڕاستە دیارە هەندێک لە شوێنەکان هەندێک لە لە ئەوانەی کە سەیری ئەو ئەو جۆرە مەسەلەیەکەن و تا ڕادەیەک ڕای گشتیش کە بەشێک لە ڕای گشتی کە هێشتا ئامادە نییە دان بە ڕەگەزپەرست بە بوونی ڕەگەزپەرستی بە جۆرێکی سیستماتیک لە هێزەکانی پۆلیسا هەیە دان بەوەیا بنێ ئەو ئەو جۆرانە ئەو با بڵێین ئەو بەشانە لە ڕای گشتی و لەوانەی کە ڕای گشتی سازەکەن ئەیانەوێ زیاتر ئەو مەسەلەیە زەق کەنەوە کە بەڵێ ئەو ئەو پۆلیسانەی کە تایری نیکڵسیان کوشت بۆ خۆیان ڕەشپێستن بەڵام لە ڕاستیا ئەوەی کە هەیە ئەوەی کە کێشەیە کێشەیەکی سەرەکییە ئێستاش ئەوەیە کە ڕەگەزپەرستی بە شێوەیەکی سیستماتیک بە شێوەیەکی بونیادی لە هێزەکانی پۆلیس و لە کولتووری پۆلیس و پۆلیسگەریا هەیە، کێشەکە لەوێایە. بۆ نموونە لە شاری مێمفس وەک خۆت ئەزانی زۆربەی دانیشتووان ڕەشپێستن و زۆربەی کارمەندانی پۆلیسیش دیسان ڕەشپێستن، بەڵام توندوتیژی دژی ڕەشپێستەک دانیشتووانی ڕەشپێست سێجار زیاترە لە توندوتیژی دژی سپی پێستەکان. هەڵبەت فەرموو فەرموو قسەکەت تەواو کە فەرموو. یانی کێشەیەکی گەورەش کە هەیە لە پاڵ ئەوەیە هەر کولتووری بەکارهێنانی توندوتیژی و کە بە کەم وەرگرتنی مافی تاکەکەسی و مافی دەستووری و یاسایی ڕەش تاکەکەسی ڕەشپێستە لە لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا بەڵێ. هەڵبەتە شاری نیویۆرک و لێرەش لە واشنتن ڕەشەکان هەر زۆرن و دیسان ئەوە کێشەی ئەوانەیە بەڵام دیسان ناوی پۆلیس ئەم دوو ساڵەی ڕابردووە زۆر بە خراپی ڕۆیشتووە هەرچەندە پۆلیس لە هەموو شوێنێکی دنیا بە تایبەتیش لە ئەمریکا پارێزەری یاسان بەڵام بۆ نمونە بینیمان کە لە تەکساس پار کەسێک چووە ناو قوتابخانەیەک و چەند کەسی کوشت لە قوتابخانەدا پۆلیسەکان زۆر درەنگ وەڵامیان هەبوو کە وەڵامی درەنگ بوو بەهۆی ئەوەی کە ئەو هەموو خەڵکە بکوژرێن ئەم بۆیە تا ڕادەیەک داوای ڕیفۆرم لە سیستەمی پۆلیسا دەکرێت تۆ پێت وایە ئەمە یارمەتی ئەوەی بدا ئەمەی ڕووداوەکەی مەمفس یارمەتی سەرۆک بادن بدا بۆ ئەوەی ئەو ڕیفۆرمانە کە خۆی داوای کردووە پێشترش جێبەجێ بکرێن؟ بەڵێ حەتمەن ئەمە ئەو مەسەلەیە دیسانەوە ئەوروژێنێ بەس ئەوەی کە ئەمێنێتەوە ئەوەیە کە بەڵێ موشکیلەی پۆلیس لە لە زۆربەی شوێنەکانی ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا یانی هەندێکی پەیوەندی بە مەسەلەی ڕاهێنان و ئەو شتانەوە هەیە هەندێکی تری قەزیەکە قوڵترە و وەک ئەوەی کە فەرمووت ئەوە هەمووی دروستە و زۆربەی ئەمریکیەکانیش لەسەر ئەوە لەسەر ئەوە یانی کۆکن کە کە کێشەی پۆلیس بە حەدێکی زۆر کێشەی هەندێک کەسە لە ناو پۆلیسا بەڵام لەگەڵ ئەوەشا بۆ نمونە ئەوانەمان کە زیاتر خەریکی لێکۆڵینەوەین دەربارەی ڕەگەزپەرستی و تەمیز با بڵێین تەمیزی عنسوری وەک پێڵێن یا ڕەگەزپەرستی لەسەر ئەساسی ئەتنیستی لەسەر ئەساسی ڕەنگی پێست تا دوایی ئەم مەسەلەیە زۆر جار دکتۆر دکتۆر حەز بە شێوەیەکی ناڕاستەوخۆ دێتەوە مەیدان چونکە جۆرێک لە لە ئەوەی کە پێی وترێ prejudice لە بیرکردنەوە. زۆر حەزم دەکرد باسی ئەو بابەتەی کە بەڵگە نهێنییەکان دەدرۆزرنەوە لە لای لە ماڵی سەرۆکەکان و کاربەدەستان یانی تا چەندێک ئەمە زیانی گەیاندوومە نابیسین کە زیانی ئەوانە هەبووە کە ئەو بەڵگانەمە لە ئەوانە دۆزراونەتەوە. بەڵێ دیارە یەکەم با ئەوەمان لە بیر بێ کە دوو هێڵی لێکۆڵینەوە لەلایەن DOJ و دی بەردەوامە لەلایەن وەزارەتی دادەوە وا بڵێین یەکێکیان لەسەر ترامپ یەکێکیان لەسەر بایدن لەسەر مەسەلەی دۆکیومێنتەکان بەڵام تەبیعەتی تەبیعەتی لێکۆڵینەوەکان جیاوازیان هەیە لەبەر ئەوەی کە لەبەر کۆمەڵێ سەبەب یانی دووسێ دووسێ هۆکاری زۆر سەرکیەوەیەک کە ئەو ئەو بەڵگەنامانەی کە لە لای. ترامپ دۆزرانەوە با بڵێین لە جێگای نیشتەجێبوونی لە فلۆریدا نزیکەی ئەگاتە نزیکەی 300 بەڵگەنامە نزیکەی بە کۆی گشتی نزیکەی 11000 بەڵگەنامە کە بەشێکی زۆریان ئەبوایە نهێنی بن ئەوانەی بەڵێ زۆر حەزەکەم لە کاتێکی ترا باسی ئەم بابەتە بکەین بابەتێکی دیکەی گرنگە بەڵام ئێستا کات دەرفەتی ئەومان پێ نادات دکتۆر سەلاحەدین ئەحمەد پرفسۆر لە یونیۆن کۆڵج لە شاری نیویۆرک زۆر زۆر سوپاس. چاو. چاوی واشنتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ. من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرموگوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەیی ئەمریکاوە. لەگەڵمان بن. شەڤێدی ێریشەکە بە درۆنان لە سەر کاروانەکی کامیۆنان لە ڕۆژهەڵاتی سووریا هات کرن، دەمەکی کورت پشتی ژ ئیراقێ دەربازی سووریا بوون لە گۆڕا چالاکڤانên ئۆپۆزسیۆنا سووری ژ دەرێکی دی یê جودا ڕادگەهینە کو êriş li ser کاروانەکی کامیۆنên ملیشایên bi piştevaniya Îranê hatiye kirin çi agahî derbarî kuştî û birîndaran nehatine ragihandin. Êriş di demekî de ye ku girjiya di nêvbera Îran û neyarên wê di herêmê de zêde bûye. Nehatiye zanîn ka kî li pişt êrişa li ser wî karwanî yê wê devera sinûrî li Elbû Kemal li Sûriya li ser sinûrê Iraqê ye. Ew dever a sêgeha komalên çekdarên bi piştgiriya Îranê ye. لە ئێران دەسەڵاتداران پشتڕاست دەکەن کە فڕۆکە بێ فڕۆکەوانەکان کارگەیەکی بەرگری ئێرانیان لە ناوەندی شاری ئیسفەهان کرد بە ئامانج، هەندێک زیانیان لەو وێستگەیە گەیاندووە. ئەم ێریشە هاوکاتی گرژیە ناوچەیی و نێودەوڵەتیەکانە کە کۆماری ئیسلامی گرتووتەوە. وەزارەتی بەرگری ئێران هیچ زانیاریەکی لەسەر ئەو لەسەر ئەم ئەنجامدرانی هێرشەکە ئاشکرا نەکردووە، بەڵام پێشتر ئێران کرابوو بە ئامانجی هێرشە گومانلێکراوەکانی درۆنەکانی ئیسرائیل، هاوکاتی شەڕەکەش لەگەڵ ڕکابەرەکانی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا، تێکچوونی ڕێککەوتنە ئەتۆمییەکەی لەگەڵ زلهێزەکانی جیهانیش. وردەکارییەکانی هێرشەکەی ئیسفەهان کە لە دەوروبەری کاتژمێری 11 و نیوی شەوی شەممە ڕوویدا هێشتا نادیارن، بەڵام بەرپرسانی ئێران ڕایاندەگەینن کە بەرگری ئاسمانی وڵاتەکە دوو لەو درۆنانە لە تەنشت شوێنێکی سەر بە ناوەندی لێکوڵینەوەی بۆشایی ئاسمانی ئیران کە لەلایەن ئەمریکا سزا لە بەسەردا سەپێنراوە خستویانە خوارێ. ئیسرائیل هێرشی فڕۆکەی بێفڕۆکەوان ئەنجام داوە کە کارگەیەکی بەرگری لە ئێران لە شاری ئیسفەهان کردە ئارمەش لە کاتێکدا ئەمریکا و ئیسرائیل کار بۆ کۆنترۆڵکردنی خواستە ئەتۆنۆمی و سەربازییەکانی تاران دەکەن ئەمە بەپێی وتەی بەرپرسانی ئەمریکا و کەسانی ئاگادارن لە ئۆپۆزسیۆن دوێنێ یەکشەمە ئایا ئاگاداری ئاگاداری زیاتر لەسەر ئەم هێرشانە چین و پشتڕاست کراوە کە ئیسرائیل ئەم هێرش ئەم هێرشەی ئەنجام داوە؟ کوردکۆنەکشن میوانداری بەرێز موختار نەقشبەندی ڕۆژنامەوان و لێکۆلەر لە ئۆسلۆ نەرویژ دەکاتن. ئەم کاتت باش کاک موختار، یانی حەزم دەکرد بزانم ئێران دەنگ و باس هەیە کە ئیسرائیل ئەم پەلامارای کردووە ئەوەی درۆن بە تایبەتی دوان ئەوەی ئەوڕۆ کە لە سووریا لەسەر کۆمەڵانی کە سەر بە ئێرانن ئەوەی دیکەش لە ناو لە ناو ئێراندا تا چەندێک ئەم ئەم هەواڵان دەتوانین پشتڕاست بکەین کە ئیسرائیل ئەم کارەی کردووە؟ سڵاو ڕێزمەس لە خزمەتێ و بینەرانی بەڕێزتانا. ئەوەی کە لە مەرزی سوریە ئەو هێرشە کراوە یا لە نێوخۆی سوریە پێشتر حدودی 600 هێرش لەم ساڵانە کراوەتە سەر هێزەکانی ئێران هەمووی موشەخەسە کاری ئیسرائیل بووە بەڵام ئێران لەوە بێدەنگ بووە ئەو مەسئەلەکە لێرە گرینگیەکەی ئەوەیە کە ئەم هێرشەی دوێشەو لە نێوخۆی ئێران کراوە کە چەند لە ساڵی ڕابردووشدا چەندین مۆرد بووە مەسەڵەن هێرش کراوەتە سەر نەتەنز سەر پارچین سەر سایتە موشەکیەکانی ئێران خب تەواوی شەواهد. شەواهید بەڵگەکان وا نیشانەدا کاری ئیسرائیلە بەڵام تا ئیستێشی ئیسرائیل بە فەرمی نەیوتوە ئەو هێرشانەی نێوخۆی ئێران کاری منە وە ئێرانیش بە فەرمی نەیوتوە کاری ئیسرائیلە ئەمە ڕاگەیاندنەکان باسیەکەن یا هەندێ مەسئول بەڵام هیچ کام لەو وڵاتانە بە فەرمی نایڵێن چون ئیسرائیل بە فەرمی بیڵێتەو کاتە ئێران مەجبورەکا وەڵامی ڕاستەوخۆی باتەوە حەتا ئێرانیش بیەوێ بە فەرمی ئیسرائیل تاوانبار کا وەکو ئەوەی کە ئەم هێرشانەیە چەند ساڵی ڕابردوو کراوە حەتا گرینگترین و بێسڵا موهیمترین کەسایەتی سەربازی ئێرانیش ترۆ کراون لە نێوخۆی ئێرانە دانشمەندەکانیان کاری ئیسرائیل بوو ئێران نەیتوانیوە ڕاستەخۆ بڵێ کاری ئەوە چۆن بڵێ کاری ئەوە مەجبورە ڕاستەخۆ وەڵام بداتەوە ئەمەیش وەڵامی ئیسرائیلی دوارە لە دواوە ئەبێت وا ئێران تووشی شەڕێک ئەکا کە لەو شەڕە ئێران ئەترسێت زەرەری تیاکا ئێران ئەیەوێت شەڕەکە نیابەتی بێ هەر لە خاکی سوریا بێت. بەڵێ باشە کاک موختار یانی شوێنی هێرشەکەی دوێنێ چەندی گرنگ بووە بە پێ زانیاری جەنابت؟ بە پێی ئەو شتانەی کە هەیە زیاتر ئەمە شوێنێکی تاقیقاتی بووە هێشتا دەقیق موشەخەس نییە بەشێ لە ڕاگەیاندنەکانی مەسەڵەن وڵاتانی تر باس لەوە ئەکەن ئەمە شوێنی دروستکردنی فڕۆکەی بێ فڕۆکەوان بووە هەروا مەسئولانی ئۆکراینی کە ئاماژەیان پێ کردووە باشتارێکی تر دەڵێن کاری موشەک وە یا خەریکی موشەکایکی پێشکەوتوو بوون کە پێی ئەڵێن مافۆخی سۆتیسا بە دوایەوە نێرانییەکان دروستی کەن بەڵام تا ئەو جێیەوە خودی ڕاگەیاندنەکانی ئێران باسیەکەن شوێنێکی تاقیقاتی بووە بەڵام لێرە یەک مەسەلە گرینگە ئەویش ئەوەیە کە ئەم شوێنە تایبەت بووە ئەگەر شوێنێکی تایبەت نەبوایە ئاوا هێرش ناکرا سەری یا سیستمی پەدافەندی نابوو ئەوی سیستمی پەدافەندی بووە شوێنێک بووە کە پاراستنی لە سەرەوە بووە بە زۆرترین بێسڵا سیستم حفازەت کراوە و لەم سێ فڕۆکە بێ فڕۆکەوانەش کە ئەڵێن بەرەو ئەوێ چووە دەنها دانێکی توانیوێتی خۆی بکێشێ بۆ شوێنە گرینگەکانە یا لایەنیکەم بڵێن بە قەوڵی مەسئولانی ئێران ئەڵێن دیوارەکە پەس ئەوێ شوێنێکی گرینگ بووە و لێرە پرسیارەکەیش ئەمەیە ئیسرائیل چوزانێ تۆ شوێنە گرینگانەی ئێران لە کوێن؟ ئایا جاسوسی لەسەر لە ناو مەسئولانی ڕەدە باڵای ئێرانە هەیە؟ ئایا لە ناو فەرماندە گەورەکانی ئێرانە جاسوسی هەیە؟ زیاتر لە خودی هێرشەکە ئەو زانیارانەیە کە ئیسرائیل هەیەتی لەسەر شوێنەکان و لەسەر ئەو کە ئەم فڕۆکانەی چکولەن ئەمانە خۆ ناتوان خۆیان کێشن بە دیوارێکی قورسا بیڕومنێ و چنە ژوور ئەبێت بتوانن لە پەنجەرەوە هەواکێش چن ئەمانەی زانیاری ورد ئەوێ ئەم زانیارانە چۆن دەستی ئیسرائیل ئەکەوێ ئەمە گرینگە. باشە کاک موختار یانی پەیوەندی ئەم ڕووداوانە و بەتایبەتیش ئەو توندوتیژیەی کە ئەم دوو ڕۆژی ڕابردووە لە بەینی ئیسرائیل و فلستینیەکان لەگەڵ سەردانەکەی وەزیری دەرەوەی ئەمریکا بۆ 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 ڕۆژهەڵاتی ناوەڕاست و بۆ ئیسرائیل چەندی ئەم پەیوەندی بەو ڕووداوانە هەیە؟ کامڵەن پەیوەندیان بە ئەوە هەیە ئەمە شەڕێکی نیابەتیان هەیە مەسەڵەن لە سوریە لە فلستین ئێ زۆر کاتیش ئێران زەربە لە ئیسرائیل ئەدات ئەم حەموو ساروخە کە دەردرێ بە حیزبوڵای لوبنان یا بە گروپە فلستینیەکان کاری ئێرانە ئەم حەموو چەک و چۆڵەیان پێ درێت ئێران ڕاستەخۆ ناڕاستەخۆ چە لە بواری سەربازی چە لە بواری ئابووریا یارمەتی ئەوانەی داوە ئەمەیشی دەبیرکولی حیزبوڵای لوبنان ئاوە بە تەسویر قسەی کردوە دەڵێ لە نان خواردومان و حەموو شتمان ئێرانێ دا گروپە فلیستینیەکانیش ئەوەی ئەمە شەڕێکی نیابەتی ئەکەن بەڵام مەسئەلەکەی ئەمریکا جیاوازە شەڕی ئیسرائیل و ئێران ئیسرائیل زیاتر بۆ مانەوەی خۆی شەڕەکا و ئێرانیش بە دوای ئەوەی کە ئیسرائیل کۆ کاتەوە لە قسەدا بەڵام لە عەمەڵ تا ئیستا هیچی نێک نەکراوە بەڵام مەسئەلەکەی ئەمریکا شتێکی ترە ئەمریکا بۆی گرینگ نیە ئەسڵەن ڕژیمی ئێران بڕوخێت یان نا ئەمریکا دوو شتی بۆ گرینگە یەکێکی ئەوەی کە ئێران نەبێتە ساحوی چەکی ناوەکی، دوومی ئەوەی کە ئێران لە مەنتەقە لەوە زیاتر دەست و قاچی خۆی درێژ نەکاتەوە و بەرژەوەندی ئەمریکا و هاوپەیمانانی نەخاتە خەتەر، چون ئەمە بە نەفعی ڕووسیە و چینە بێت کە ئێستا ڕەقیب و بە شێوەیەکیش دوژمەنی ئیستای ئەمریکان. بۆیە ئەمریکا زیاتر بە دوای ئەو مەسەلەوەیە. خاڵی هاوبەشیان ئەتوانین بڵێین کۆنتڕۆڵی پرۆژەی ناوەکی ئێرانە، بەڵام بە دوای ڕووخانەوە نین. بە پێچەوانەی ئەو شتانەی کە باس دەکرێت. بەڵێ. برێز برێز موختار نەقشبەندی ڕۆژنامەنووس و لێکۆلەر لە لە ئۆسلۆ نەرویج لەگەڵ کوردکۆنێکشن بوو زۆر سوپاس. سپاس بۆ ئێوە بەرنامە. سەر سەرۆک کۆماری تورکیا ڕەجەب تەیب ئەردۆگان دبێژە وەڵاتی وی وێ داخوازا فەنلەندی ji bo endametiya NATOyê pesend bike yan bipejirîne û renge bike. Erdogan lê dijî endametiya Swêdê di NATO de ye û helwêstek tund wergirtiye piştî çalakvanekî lê li dijî Îslamê yan çalakvanekî dijî Îslamê Qurana pîroz şewitandî û komên alîgirên Kurdan lî li dijî Tirkiyê protesto kirin li pêş balyozxana Tirkiya li Swêdê. Swêd û Finlanda bi hev re daxwaz kirine ku bibin endamên vê hevbendiya leşkeriya Rojavayî piştî şerê Rûsya li dijî Ûkrayna. Mêza şeş qolî îro li opozisyona Tirkiyê dicive û dê peymana polîtîkên hevpar îmza bike. Serok, rêberên partiyên siyasî, rêxistinên demokratîk û saziyên dî jî beşdarî vê civînê dibin. Opozisyon bi vê yekê dixwaze nexşerêya xwe diyar bike. Eyûb Demîr peyamnêrê Dengê Amerîka li Enqerê niha bi me re ye. Eyûb dem baş çi ji vîn civîn berdewam e temam bûye û çi jî derketiye eger bi dawî hatibe? Dexîl peymana polîtîkayên hevpar îro di navbera mêza şeşkolî de hate îmzakirin. Ana nêzîkî nîv saet berê ev civîn xilas bû. Teqrîben nêzîkî sê 4000 kes beşdarî vê peymanê bûn. Li vê derê rastî dikarim bêjim ku ev peyman çi ye, taybetiya wî çi a derdikeve pêş. Heya niha mêza şeşkolî çiqas civîn çêkirin an jî li ser kîjan mijara rawestiyan evana tevahî kirin wek polîtîkayeka hevpar û li ser vî tekstek amade kirin û evana pêk va îmza kirin. Ana destê min da pirtûkek ew ê ku behs dikin bû pirtûkek yanê di vê pirtûkê de heke ew bibin desthilat wê ji vî şûndatir kîjan stratejiyê li ser kîjan babetê çawa bi çi şêwazî biksekinin hemû di vê pirtûkê de heye. Ew tiştê ku îmza kirin jî jixwe ev pirtûk e. Rastî di vê derê de siyaseta der heta siyaseta hundir hemû xalan em dikarin bibînin. Lê li vê derê dikarim bêjim ku polîtîkayê ku derketin Belê. Helbet ew ew dibê ew ê bêjin di wê pirtûkê de ka plana wan wê çi be eger ser bikevin, eger serketinê bînin di hilbijartinan de. Serketinê bi sîstema ku ana bi rêva diçe dixwazin bigorînin. Mesela behs dikin dibêjin ku em ê ji bo carekê serokkomariyê careka dinê saz bikin lê piştî Wî wê serok yanî sîstema hikûmeta serokkomariyê wê nebe. Di aliyê din de jî siyaseta navxweyî de gorankarî dixwazin çêbikin. Yanî hikûmeteka ku di nav parlamentoyê de cî bigire wê ser viya bisekinin. Di xeyrî viya jî di rewşa aboriya Tirkiyê de rastî kêşeyên mezin hene. Wê vana dîsa têxin rojevê. Babeteka din jî Fermo ez dixwazim bizanim bername wan ji Kurdan re çi ye, çi gotiye? Belê, berî ez bêm ser vê pirsê, di vê derê de behsa tiştekî din jî dikin, dibêjin ku em ê peywendiyê xwe di warê dîplomatîk, di warê aborî û gelek tiştan de li gel Amerîkayê nû de saz bikin. Belê pirsa te rastî pir girîng e, min jî li vê derê pirsî, di eva 250 rûpelî pêk hatiye ev pirtûk, lê di vê pirtûkê de mesela Kurd hîç nîne. Min li gel wan jî qise kir, yanî rayedarên mêza şeşqolî, Yanî baş e hûn hatin ser kar, meseleka gelek girîng heye ya Kurdan hûn çi dibêjin? Rastî di vê bernameyê de ser mesela Kurd tiştek diyar nabe. Belê. Eyûb Demîr, peyamnêrê Dengê Amerîka ji Enqerê bi me re bû. Spas Eyûb. Bernama Heftreng bernama kunerî ya beşê Kurdî li Dengê Amerîkayê. Ez Luqman Ehmed her du heftî carekê we dibim gerekê nav bexçê çand û hunera rengîn. Bi me re bin. Dema ku behsa normalkirina peywendiyên nêvbera Şam û Enqerê tê kirin, pisyar tê kirin gelo çarenivîsa opozisyona çekdar a Sûriyê wê çi be? Nexasme jî ew grûp û komalên ku bi piştevaniya Tirkiyê li wir kar dikin. Gelo çarenivîsê opozisyona Sûriyê yên din jî wê çawa be? Zana Umer Peyamnêrê Dengê Amerîka ev raport şandiye. Normalkirina peywendiyan di navbera Şam û Enqerê heger çû serî, dê pêşeroja opzisyona çekdar yên jêr navê Artêşa Niştîmanî li Bakur Rojhilatê Sûriyê ku piştîvaniya xwe ji Tirkiyê werdigirin çi be? Efserê Sûrî Ehmed Rehal dibêje, Heger ev proje çû serî, dê hêzeke bi navê Artêşa Niştîmanî namîne û dê hêzeke elternatîv ku jêr sîwana rejîmê û Tirkiyê de be, çêbibe. Heger lihevkirin çû serî li gorî plana Rûsî Tirkî bi hemahengî li gel rejîma Esed wê hebûna komên opozisyona Sûriyê nemîne. Bi gotinek din wê hêzek wek ya Lîwaya Heştem li başûrê Sûriyê were avakirin ku ew tenê bi xwedî çek û cebilxane be. Derveyî wê hemû grûpên çekdar namînin. Li aliyekî din, pisporên rewşa leşkerî li Sûriyê bawer dikin ku Heyet Tehrîr Şam ku weke beşa rêxistina Qaîde li Sûriyê ye, her wiha DAIŞ'ê dê sûdê ji proja Rûsî-Tirkî rejîmê werbigirin. Nexasim ku piraniya grûpên çekdar yên opzisyona Sûrî di milê îdeolojîk de nêzîkî Qaîdê û DAIŞ in. Efserê Sûrî Ehmed Rehal bawer dike ku hin grûpên çekdar li gel Heyet Tehrîr Şam kar dikin û di bûyerên Efrînê de ev yek baş diyar bû. Heger mebest terora Colanî û Qaîde be, erê hin grûp li gel Colanî kar dikin, weke Emşat, Hemzat, ku di êrîşa Efrînê ya vê dawiyê de li gel Colanî bûn. Li aliyekî din Kurdên Sûriyê bawer dikin ku DAIŞ'ê wê sûda herî mezin ji vê nêzîkbûna Tirkiyeyê rejîmê bigire. Nexasim grûpên ku wê wê nêzîkbûnê red bikin dê berê xwe bidin tevlîbûna nava DAIŞ'ê. Rojnamevan Hejar Es-Seyîd bawer dike ku DAIŞ di encam de wê bi hêz bibe. Hurraseddîn, Eva na di nerîna min de wê berê xwe bidin DAIŞ. Ev jî wê bandorek mezin bike li ser deverê û eger e ku DAIŞ carek din vegere. Şopîner bawer dikin ku di encama nêzîkbûna Tirkiyê rejîmê dê sîwana ewle ji gelek grûpên çekdar re nemîne û yên vegera rejîmê red bikin wê berê xwe bidin DAIŞ an Heyet Tehrîr Şam ango Cebhetunnusra. Lê nerînek din heye dibêje tevî ku zehmet e û bi xwedî gelek astengiyan e lê heger piştgiriyeke Amerîkî hebe dibe ku Hêzên Sûriyeya Demokratîk HSD û grûpên çekdar yên opozîsyona Sûrî nêzîkî hev bibin. Zana Omer Dengê Amerîka, Qamişlo. Sekreterê Giştî yê Berê Netewên Yekgirtî banga dîtinek nû ji bo çalakiya jîngehê ya Kap 28 dike. Ban Ki-moon ku hevserokê navenda Ban Ki-moon ji bo hevwelatiyên cîhanê ye, di seredana xwe ya Îmaratê de hevkariya Dubai Cares ragihandiye. Ew rêxistinek civaka sivîl e ku balê dikişîne ser Perwerdeya ciwanan li ser jîngehên kesk. Em vê raporta Dengî Amerîka bibînin. لە میانەی سەردانێکی هەفتەی ڕابردووی بان کی مونی سکرتێری پێشووی نەتەوە یەکگرتووەکان بۆ میرنشینە یەکگرتووەکانی عەرەبی دەوڵەمەند بە نەوت گوتی دەبێت سەنگ بخرێتە سەر کارکردن لەوەی سەنگ بخرێتە سەر پێشکەشکردنی ڕوانگە و بۆچوونەکان. ناوبراو گوتیشی زۆرێک لە وڵاتان و خەڵکان لە ئێستادا ڕوانگەکانی خۆیان پێشکەش کردووە، هەر بۆیە چیتر پێویستمان بە ڕوانگە و بۆچوونیان نییە، بەڵکو پێویستمان بە کردارە. زۆرێک لە وڵاتان و خەڵکان لە ئێستادا ڕوانگەکانی خۆیان پێشکەش کردووە، هەر بۆیە چیتر پێویستمان بە ڕوانگە و بۆچوونەکان نییە، بەڵکو پێویستمان بە کۆنفرانسی لایەنەکان هەیە بۆ چارەسەرکردنی کێشەکان، هەروەها پێویستمان بە کۆنفرانسی لایەنەکان بۆ کارکردن هەیە. میرنشینە یەکگرتووەکانی عەرەبی لە پشووی هەفتەی رابردوودا بە هاوبەشی لەگەڵ دوبەی کێرز ئەوەی رێکخراوێکی کۆمەڵگەی مەدەنییە سەنگ دەخەنە سەر فێرکردنی لاوان لەسەر شارەزایی بوون لە بوارەکانی پاراستنی ژینگە و سەلامەتی تەندروستی و بەردەوامی گەشەکردن. بان کی مون هانی سەرۆکایەتی کۆنفرانسی لایەنەکانی دا کە تاوتوێی مەسەلەی هاوسەنگیکردن لە نێوان خۆگونجان و نێوان زیانەکاندا بکەن. دەبێت ئێمە یارمەتی وڵاتانی بەرەو ڕسکانچوو بدەین بۆ ئەوەی لەگەڵ گۆڕانی بارودۆخەکاندا ڕابێن. لە هەمان کاتدا ئەی ئایا چی بکرێت سەبارەت بە زیانەکانی ئێستا و لە ئەوانەی لەدەست چوون؟ دەبێت ئێمە یارمەتی وڵاتانی بەرەو ڕسکانچوو بدەین بۆ ئەوەی بتوانن لەو زیانانەی لێیان کەوتووە بکەونەوە سەر پێی خۆیان. دوایین وتووێژەکانی نەتەوەیەکگرتووەکانی پەیوەست بە کەش و هەوا، ئەوەی لە وڵاتی میسر ساز کرا و لە مانگی 11 دا بە گەیشتن بە سەودایەکی مێژوویی کۆتایی هات بۆ دامەزراندنی سندوقێک بۆ زیانەکان کە بە مەبەستی دابینکردنی خەرجیەکانە بۆ ئەو زیانانەی لە وڵاتانی بەرەو ڕسکانچوو کەوتووە ئەوانەی هۆکارەکەی بەهۆی کاریگەریەکانی گۆڕانی کەش و هەوا و کارەساتە سروشتیەکان و هەروەها کاریگەریەکانی دیکەی بەرزبوونەوەی ئاستی ئاوی دەریاوەیە. ئەو شێوازەی کە ئێمە کار لەگەڵ ئەوان واتە لەگەڵ بان کی مون و گڵۆباڵ سیتیزن دەکەین بە مەبەستی ئامادەکردنی مۆدێلێکە ئەوەی دەتوانێت ڕاهێنان بە منداڵان و لاوان بکات و هەروەها 10,000 لاو کەڵک لەم کۆرسی فێربوونە وەردەگرن. چاودێران نائومێد بوون لەوەی کە پێشڕەوییەکی کەم بەدەستهێنراوە لەمەڕ کەمکردنەوەی گەرمبوونی زەوی بەهۆی دەرهاوێژە گازییەکان و سووتەمەنییەکانەوە. وڵاتانی دەوڵەمەند دەڵێن ناتوانرێت دەستبەرداری نەوت لە پێناو ئابووری جیهاندا ببین، هاوکات ئەو وڵاتانە جەختیش دەکەن لە گلدانەوەی کاربۆن، هەروەها لابردنی کاربۆن دایۆکساید لە هەوادا. سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. لە ڕۆژا شەمیا بۆری لە باژاڕێ کۆڵنێ ئەڵمانیا جڤاکا بەڕەڤانکار بەڕەڤانیا ماف و وەکهەڤیا هەڤڕەگەزخوازان و جڤاکا ترانسجەندەر یا کوردستانێ خۆپێشاندانەک ڕێک خست لە دژی کۆمارا ئیسلامییا ئیران و ڕەفتارێ وێ یێ توند لە دژی وان جڤاکان. ئەڤ چالاکی bi navê Heftiya Doskî bû ji bo bîranîn û Rêzgirtinê li Doskî Azad xanima transgender ku par weka van rojan li Duhokê hatibû kuştin. Jînda çalakwanekî komeley berengarbûnewey dij be یان بە ناوی پەلکەزێڕینە ئێستا لە هۆڵەندا لەگەڵماندایە. ئەم کاتەت باش، حەزم دەکرد بزانم ئەو خۆپیشاندانەی پێش دوو ڕۆژ لە کۆڵن کرا بە چ مەبەستێک بوو شتێک چەند زانیاریکمان بدەیتێ زەحمەت نەبێ. ئەم کاتتان باش سڵاوم هەیە بۆ بینەرانتان لە ڕاستیدا ئەو خۆپیشاندانە کە لە کۆڵن کرا خۆی خۆپیشاندانەکە تایبەت نەبوو بە پەلکە زێڕینەیەکان یا تایبەت بە گشتێتی پەلگەزێنە خۆپیشاندانێک بوو بۆ پشتیوانی لە شۆڕشی ژینا بۆ ئەوەی کە بتوانین ئێمە دەنگی خۆمان بگەینین بە دوا دنیا بەڵام ئێمە وەکو کویر فێمینیستەکانی کوردستان کە هەفتەیەکمان تەرخان کردووە کرد بە تایبەتی ڕۆژی 28 مانگ 28 ئەم مانگی ژانویە کە ڕۆژی کوشتنی دۆستی ئازادیش بوو یان ساڵ ڕۆژی کوشتنی دۆستی ئازاد بوو ئێمە لەو ڕۆژەدا یادمان کردەوە لەو ویستمان هاوکات وەک شۆڕشی ژینا لە ڕۆژهەڵاتی کوردستان دەنگی هەموو بەشمەینەتان هەموو ژنان هەموو پەلکە زێڕینەکان هەموو ئەو کەسانە بین کە توندوتیژیان بەرامبەر کراوە و توندوتیژیمان بەرامبەر ئەکرێ ئێمە بەڵێ. ئێمە وێ ئەو ڤیدیۆیانە دەبینین کە خۆپیشاندانەکە لەوێ کراوە لە کۆڵن خەڵکانێک لەوێ لەوێن حەزم دەکرد بزانم بێجگە لەو خۆپیشاندانە چی چالاکی دەن دەرێ هەفتەیەکی تا هەفتەیەکتان تەرخان کردووە بۆ ئەم چالاکیە لە شوێنی تر لە چالاکی تر چی هەیە بێجگە لەو خۆپیشاندانە؟ بەڵێ لە هەر خۆپیشاندانێک کە ئێمە بووبێ ئامادە بووین، جگە لەو خۆپیشاندانە خۆپیشاندانێک لە وڵاتانی تریش هەروەها مە هاوڕێیانمان ئامادە بوون بەشداریان کردووە جیاواز لەوە ئێمە لە ڕێگەی لایڤ لە ڕێگەی تەلەڤیزیۆن و میدیاوە دەنگی هەموو ئەو کەسانەی کە توندوتیژیان بەرامبەر کراوە بە تایبەتی ئێمە گەیەنەری دەنگی دۆستی ئازاد بووین بۆ ئەوەی کە بتوانین ئەو دەنگانە نەفەوتێ، ئەو کەسانەی کە گیانی ئەو مافانەیان نەفەوتێ، کەسێ وەک دۆستی ئازاد تەنیا و تەنیا لەبەر خاتر ترەنس بوونی، لەبەر خاتر کچێکی ترەنس بوو کوژرا، بەڵام تەنیا دۆستی نییە، ببورن تەنیا دۆستی نییە، بە هەزاران دۆستی لە کۆمەڵگای ئێمەیا بوون بە قوربانی داب و نەریت و دین و ئایین و یاسای پیاوسەروەرانە. بەڵێ حەزم دەکرد پرسیاری ئەوە بکەم ئایا توندوتیژی بەهۆی ئەوەیە بەهۆی ئەوەی بیر و بۆچوونی ئاینیە یان کۆمەڵگا بەڵام پێش ئەوە حەزم دەکرد بزانم کە دۆسکی ئازاد پار لەم ڕۆژانە 28 بکوژرا تا ئێستا بکوژەکەی دەستگیر نەکراوە یان سزا نەدراوە ڕاستە؟ بەداخەوە نا تا ئێستا سزا بەڵام من بابەتەکە نابەمە سەر ئەوەی کە دۆسکی بکوژەکەی سزا دراوە یان نا بابەتەکە ئەبەمە سەر ئەوەی کە بەڵکو بکوژانی دۆسکی کێن نە بکوژێک دۆسکی یەک نەفەر نەیکوشت یەک کەس نەیکوشت کۆمەڵگایەک کوشتی دابونەریتێک نەبوونی یاسایەکی یەکسانی خوازانە کوشتی نەبوونی ئازادی لە کۆمەڵگایا کوشتی بەڵام ئەوەی کە نەفەرێک دەستگیر بکری بێگومان ئەبێ ئەویش سزا بدرێ، بێگومان ئەوە یەکێ لە داواکارییەکانی کۆمەڵگای پەلکەزێڕینەیە. ژیندا زۆر شتی ئەو کۆمەڵگایە زۆر وەکو بڵێی ڕووداوەکانی ئەم کۆمەڵگایە دەبینین یان دژایەتی لای کۆمەڵگا لێیان دەکرێ یانیش لە وەکو گوتی بۆچوونی ئاینیەوە بەڵام ئەوانەی کە دژی ئەو خەڵکانە دەکرێت کە ترانسجەندەرن هەڤڕەگەزخوازن لە کوردستان کۆمەڵگا یان ئایینە؟ ببورە پرسیارەکەت یانی هۆی هۆی ئەوەی کە ئەم ئەم کۆمەڵگایە، ئەم کۆمەڵەی کە خەڵکانێکن کە بە ناوی هاوڕەگەزخواز یان ترانسجەندەرش لەگەڵیانە هەڵبەتە دەناسرێن، یانی ئەو توندوتیژیانە بە هۆی بیر و بۆچوونی ئاینیە یانی کۆمەڵگایە لە کوردستان بە تایبەتی ئێمە باسەکەین؟ لە ڕاستیدا بیروبۆچوونی ئایینی جیا نییە لە کۆمەڵگا، کێشەکە ئەوەیە کۆمەڵگا تووشی ئەو بیروبۆچوونە دواکەوتوانەیە بووە لە ڕوانگەی ئێمەوە. بەڵام تەنیا بابەتەکە ئەمە نییە، ئێمە مێژوویەک لە پیاپەروەری و مێژووی دنیای چینایەتی لە پشت سەری ئەمە هەیە. ئێمەمانان ئێمە باوەڕمان وایە کە تا ئەمە هۆکاری چەوسانەوەیەکی دوور و درێژی مێژوویی لە پشتە، تەنیا بە ئیمڕۆژی یا بە تەنیا یەک ئایین نییە، بەڵام بێگومان ئایین یەکێک لە کارتێکەرە سەرەکییەکانی ئەو توندوتیژییانەیە. ئایین بە تایبەتی لە کوردستان، ئیسلام کە لە کوردستانا هەیە، ئەمە یەکێک لە هۆکارەکانی ئەو توندوتیژییانەیە، چون لە ڕوانگەی دیندارانەوە ئێمە بۆمان نییە هەر ژیانیش بکەین. باشە کە باسی یەکسانی و مافی ئەو ئەو کەسانە و ئەو کۆمەڵگانە و ئەو جڤاتەی کە بە ناوی پەلگە زێڕینە دەکەن یانی داوای چی دەکەن؟ ئەو مافانە چین؟ لە چیدایە؟ مافی ئێمە خوازیاری مافی بەرابەری وەکو مرۆڤەکانی تر وەکو هەموو مرۆڤێک لە کۆمەڵگایە خوازیاری ئەوین بتوانین خاوەن ژیانی خۆمان بین خاوەن ماڵ و کار و ژیان و پیشە بەو جۆرەی کە وا خۆمان هەین بەو جۆرە بژین تەنیا ئەو نەیە ئێمە ئەمانەوێ مرۆڤ مرۆڤ بێ لە کۆمەڵگا بەبێ لەبەرچاوگرتنی ڕەگەزی بەبێ لەبەرچاو وەکو مرۆڤێک لە کۆمەڵگا بتوانێت بژی بەو جۆرەوە حەز دەکات جل لەبەرکا بەو جۆرێکە حەز دەکا بژی زەوا هاوسەرگیری بکات یا هەر جۆرێکە هەیە وەکو چۆن باقی کۆمەڵگا هەیە ببورە وەکو چۆن باقی کۆمەڵگا هەیە هەر بەو جۆرە ئەمیش ئێمەش بژین. بەڵێ یانی ژیندا من دەزانم لە زۆر شوێنی دنیا دژایەتی ئەو خەڵکانە دەکرێن بۆ نمونە دوێنێ لە لێرە لە ئەمریکا لە ویلایەتی یۆن یۆت یوتای ئەمریکی هەواڵێکمان هەبوو کە دادگا بڕیاری داوە کە گۆڕینی جەندەر گۆڕینی ڕەگەز مەنع بکرێ یانی ئەمە ئەمە شتێکی جیهانیە بە پێت وایە یان تەنها کۆمەڵگای کوردستان بۆ نمونە ئێستا وەڵا ئەڵمانیان ئەو ئازادیەتان هەیە؟ من لە هۆڵەندام بەڵام ئەو ئازادیە بەڵێ لە هۆڵەندا بەڵێ ئازادی هەیە تۆ چە عەمەلیات بکە بۆ نمونە کەسێکی ترانسجێندەر لێرە چ عەمەلیات بکا چە نەیکا چە هەر جۆرێ خۆی پێ خۆش بێ ئەتوانێت بەو جۆرە بژی بەڵام ئەمە تەنیا بێگومان توندوتیژی بەرامبەر بە کەسانی پەلکە زێڕینەی یا بەگشتی و کەسانی ترانسجێندەر و ژنانی ترانسجێندەر بە تایبەتی تر ئەمە زۆرترە من ئەوە ئەبینم ئەمە پەیوەندییەکی ڕیشەیی هەیە، ببورە، پەیوەندییەکی ڕیشەیی هەیە بە توندوتیژی بەرامبەر بە توندوتیژیی مێژوویی بەرامبەر بە ژن. ئەمە گەڕێکە بۆ ئەو چوارچێوەی نایەکسانیی ڕەگەزی لە کۆمەڵگادا. باشە ئەو توندوتیژییە نەمێنێ بەرامبەر بە ژن، بەرامبەر بەو ئەو کۆمەڵانە بە یاسا دەکرێ یان بە گۆڕینی کۆمەڵگا دەکرێ؟ بێگومان بە یاسا ئەوەڵ دەکرێن. بە بێ یاسا ناتوانانی تەنیا کلتور بە کلتور، کلتوریش گرنگە بەڵام یاسا ئەتوانێت زاڵ بێ بەسەر کلتورا. لە زۆری لە وڵات هەر لەم لەم هۆڵەندایە یاسا بووەتە بەربەست لە بەرابەر ئەوە کە کەس نەوێرێ بە مەیلی خۆی بە ئەو جۆرەی کە خۆی ئەیەوێت هەڵسوکەوت کا لەگەڵ کەسانی پەرتەزێڕینەیە بۆیە یاسا زۆر گرنگە. ژیندا زۆر زۆر سوپاست دەکەم بۆ ئەم باسکردنی ئەم بابەتە هەستیارە کە لە ناو کوردا زۆر جار هەر باسیش ناکرێ سوپاسی جەنابت دەکەم و دەستەکان و خۆش هیوادارم کە نەک هەر بەرامبەر بەوێ و بەرامبەر هەر کەسێک توندوتیژی نەمێنێ. ژیندا لە هۆڵەندا چالاکوانێکی کۆمەڵەی بەرەنگاربوونەوە دژی پەلکە زێڕینە. زۆر سوپاس. بژی. سپاس بێت. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دی سیەوە هەر دوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان. لەگەڵمان بن. هێزەکانی ڕووسیا لە شەڕی کۆنترۆڵکردنی سیڤەرسک لە تووشی شکستێکی گەورە دەبن. سیڤەرسک شارێکە لە پارێزگای بەخموت لە دۆنتسک. هێزەکانی ڕووسیا تەرمی قوربانییەکانیان لە مەیدانی شەڕدا جێیانهشتووە، تەنانەت بریندارەکانیان لە کە گیانیان لە دەست دابوو بەهۆیە بە دوای ئەوەی کە لە گۆڕەپانی شەڕدا بە جێ مابوون. ڕاپۆرتێکی دەنگی ئەمریکا ببینین. ڤلادیسلاڤ سەربازێکی ئۆکرانی سەر بە یەکەی کەیتووی سوپای ئۆکرانیایە. لێرەدا بە دارستانێکی نزیک سیڤرسک دەڕوات لە تەنیشت تەرمی ئەو چەکدارانەی کە ڕووسیا لە پاشەکشێکەیدا بە دوای خۆیدا بەجێی هێشتوون کە زۆربەیان جەنگاوەرانی یەکەی سەربازی تایبەتی واگنەری ڕووسیا بوون. ئەو کۆمپانیا سەربازییە تایبەتە بەناوبانگەی ڕووسیا کە زیندانییە تاوانبارەکان کە لە گرتووخانە دووردەستەکان گل ئەدرێنەوە دەکاتە سەرباز و بەڵێنی لێبوردنیان پێ دەدەن دوای شەش مانگ لە شەڕکردن، هەروەها پارە و دەرفەتی گەڕانەوەیان بۆ ژیانی ئاسایی دوای ئەوە. شەڕێکی قورس لەم دەڤەرەدا بەڕێوەچوو. مانگێک پێش ئێستا شەڕ بۆ داگیرکردنی ئەم بەشەی دارستانەکە هەبوو. شەڕەکە دوو سێ حەوتووی خایاند، ئێمە ماوەیەکی زۆر شەڕمان دەکرد، ئێستا هەموو پێگەکان لە ژێر کۆنترۆڵی ئێمەدان، هێزەکانی ڕووسیا و جەنگاوەرە تایبەتییەکانیان پاشەکشەیان کرد. تا ئەم دواییانە کۆمپانیای سەربازی تایبەتی واگنەر یەکێک بووە لە ناڕوونترین دەزگا ئەمنییەکانی ڕووسیا. ڕۆژنامەنووسانی سەربەخۆ بەردەوام باسیان لەوە کردووە، بەڵام دەسەڵاتدارانی ڕووسیا بێدەنگ بوون. دەزگا نهێنیەکانی ڕووسیا لە ساڵی 2014 ئەم کۆمپانیا سەربازییە تایبەتیان دامەزراندووە. لەم دەمەی دەنگی تۆپبارانی قورس لە دوورەوە دەبیسرێت، فلادیسلاڤی تەمەن 24 ساڵ ڕوونی دەکاتەوە کە وا دیارە ئەو جەنگاوەرانە پاشەکشەیان لێ قەدەغە کرابوو. ئەوان جەنگاوەرە تایبەتییە مردووەکانیان بەجێهێشتووە، نەیانبردوون. شەڕی سڤرسک شەڕێکی قورس بوو لە کاتی داگیرکردنی ڕووسیا بۆ ئۆکرانیا، وەک بەشێک لە شەڕی دۆنباس و هێڕشی بەرفراوانتری ڕۆژهەڵاتی ئۆکرانیا. هێزەکانی ڕووسیا لەم دواییەدا هێڕشەکانیان بۆ سەر سڤرسک و دەوروبەری دەستپێکرد، بەڵام دوای بەرخودانێکی بەهێز لەلایەن هێزەکانی ئۆکرانیاوە، هێزەکانی ڕووسیا پاشەکشەیان کرد. بە جەنگاوەرە تایبەت و ئەوانەی لە زیندانەکانەوە هێنابوویان هێرشیان کردە سەر ئێمە. بۆ ماوەیەکی کەم بە تۆپخانەکانیان هێرشیان کردە سەر سەنگەرەکانمان. هەوڵمان دا بەرپەرچیان بدەینەوە، پاشەکشەیان کرد. دیارە ئەوانە پاشەکشەیان لێ قەدەغە کرابوو، تەنانەت بریندارەکانیشیان نەبردبوو و لە کۆتاییدا لە گۆڕەپانی شەڕەکە گیانیان لەدەستدا. یەکەی کەیتوو بە ناوی فەرماندەکەی کیرلۆ ڤریسیەوە ناونراوە کە بە کیرلۆ کرۆلۆڤیچیش ناسراوە. نزیکەی 600 سەرباز لە ژێر دەستی ڤریسیدان و یەکەکەش بەشێکە لە لیوای 54 ی سوپای ئۆکرانیا. شایان پاشا، دەنگی ئەمەریکا، واشنتن. هەر کو ئەو کێشەیên kar û jiyana li jêr avê de çareser bûne, dron, firokên bê firokawan ên bin avê jî bo hezkerên wana jî berdest dibin. Lê koler û saziyên giştî wan firokan ji xelkê re pêtir berdest dikin. Ev jî seyrana bin avê ye yan jî ji bo mebestên şerî tên duristkirin. Em vê raporta Dengê Amerîka temaşe bikin. کۆمپانیای جی سویت ڕۆبۆتێکس تیمێکی ڕۆبۆتن لە قوتابخانەی ئامادەیی لە شاری ساکرامنتۆی ولایەتی کالیفۆرنیا. زیاتر لە دە ساڵە خەریکی دیزاینکردنی درۆنێکی ئاوین کە لە دوورەوە بە کۆنترۆڵ کاردەکات بە ناوی ڕاڤ. ئێمە خۆمان پەرەمان بە پێکهاتەکانی داوە، کامێراکان و سیستەمی هاوپەیوەندی ئەلکترۆنی ژێر ئاو کە لە ڕێگەی سۆفتوێرەکەوە ڕێکدەخرێن. کۆمپانیاکە لەم دواییانەدا فڕۆکەی بێفڕۆکەوانی ژێرئاوی خۆی لە پێشبڕکێکەدا لە شاری لۆنگ بیچ لە ولایەتی کالیفۆرنیا نمایش کرد. ئەم فڕۆکە بێفڕۆکەوانە لە ژێر ئاودا ناوی ماناتییە، واتە مەڕی دەریا و دەتوانێت نەخشەی کەشتیە نوقمبووەکان یان کار لەسەر پڕۆژەی ژینگەیی بکات. ئێمە نەرمەکاڵای دیاریکردنی زیرەکی دەستکردی تایبەتیمان هەیە. بەشی خوارەوەی درۆنەکە یارمەتیدەرە بۆ گەڕاندنەوەی لەناو گژ و گیا دەریاییەکاندا. ئەوەی جێگەی سەرنجی هەمووانە دۆزینەوەی ئەم دوایی کەشتی ئێندۆرانسە کە لەلایەن درۆنی ڕاڤەوە دۆزرایەوە، ئەو کەشتییە لە ساڵی 1915 دا لە ئاوەکانی جەمسەری باشووردا نوقم بووبوو، ئەو هەوڵە بە مەزەندە دە ملیۆن دۆلاری تێچوو. بەڵام درۆنی دەریایی جۆری ڕاڤ لەلای ئەو کەسانەی کە خولیای درۆنیان هەیە هەوادارانی دابەزیوە، چەندین کۆمپانیای دەستپێشخەری گۆڕانکاری لە دیزایندا دەکەن و تەکنۆلۆژیا زیاد دەکەن بۆ ئەوەی فڕۆکە بێفڕۆکەوانەکان لە ژێر ئاودا باشتر کاربکەن و تێچوونەکان کەم بکەنەوە. کۆمپانیای بلو ڕۆبەتسک کە کۆمپانیایەکی لۆس ئەنجلسە و کار لەسەر دژەئاوی بەشەکانی فڕۆکەی بێفڕۆکەوانی ژێر ئاو دەکات وەک تروستەر کە درۆنی ڕاڤ بە ئاڕاستەیەکی دروستدا دەبات، هەروەها هەستەوەری جۆراوجۆری زیاد کردووە بۆ پێوانەکردنی پلەی گەرمی و پەستان و قووڵی دەریاکان. لەبڕی ئەوەی هەوڵ بدەین ماتۆڕەکە لە ئاو بپارێزین، بۆچی ماتۆڕێکی دژە ئاو دروست ناکەین؟ بەڕاستی ئەوە داهێنانە. ئەم درۆنە دەریایە ژێرئاویانە ناتوانن بچنە قووڵایی دەریاوە، بەڵام لە بارودۆخێکدا کە بۆ ئەوانەی دەچنە ژێر دەریاوە کە نادڵنیان و هەست بە نائارامی دەکەن باشە. ئەم درۆنە دۆزەرەوەیە توانای هەموان یان زیاتر لە کەسان بەهێز دەکات، دەتوانن ببن بەو کەسانەی کە لە ژینگەی ناوخۆی خۆیان تێدەگەن کە چی ڕوودەدات. بەڕاستی گرنگە. بە پێچەوانەی فڕۆکەی بێفڕۆکەوانی ئاسمانییەوە، هێشتا تەکنۆلۆجیا کێشەی پەیوەندییەکانی ژێر ئاوی چارەسەر نەکردووە، بۆ ئێستا ئەم فڕۆکە بێفڕۆکەوانانە لە ڕێی بەستەرێکەوە کۆنترۆڵ دەکرێن. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا بۆ ڕاپۆرتی جینیا دۆلۆ. لە گوندەکی ژاپۆنی تیمەکی ڕزگارکردنی لە دوو زەلامان دەگەڕیان کو di بەفرێ دا وندا بوونە لە دەمێ یارییا خوشینا li ser بەفرێ. هەلبەت ئەڤ تیم li دوو وان کەسان دەگەڕن دبێژن یەک ji wana ئەمریکیە diçon یارییا یان diçon wê xuşîna ser بەفرێ li wî gundê ژاپۆنی ku weke seyranekê tê dîtin Eve çend ew kesên yan ew kesên ku heza wan ew e ku li ser befrê xwe bixuşînin lê diyar e du zelam ji wana winda bûbûn îca tîmên Emerîkî yan tîmên Japonî li wana digerîn. Ev bû babetên îro yên Kurt Connection heta sibehî digeynek her şad û bextewer bûn û şev baş.